السلام عليكم، لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في الفيديو on va faire la correction de l'exercice 10 et l'exercice 11 page 27 du manuel ITNC première année BIOF dans le cours les états physiques de la matière الحالة الفيزيائية للمادة. لا تنسوا الاشتراك في القناة ليصلكم كل جديد. Exercice 10 énigme واحد اللغز une des phrases n'a rien à voir avec les autres. عندنا واحد الجملة هنا une des phrases، عندنا واحد الجملة من هاد الجمل بعد التعلق مع الاخرين. Indiquez la réponse. Il est mentionné là A. Il prend la forme du récipient que l'il contient. Il prend la forme du récipient qu'il contient, ou elle est liquide. B. Leur surface libre plane et horizontale, ou elle est liquide. C. Il occupe tout le volume du récipient que l'il contient. Il est tout là, les gaz. D et non pas de forme propre وهما H وهما لي ليكيد. إن هنا ليكيد هنا ليكيد هنا ليكيد راه تنهضروا على ليكيد. إذا هاد الجملة ما خصهاش تكون هنا، ما خصهاش تكون لي غاز، إذا هو الجملة سي. إذا لا فراس كي ناغيا فور لي زوطر وهي سي. إكزارسيس 11 باج 27 فغي أو فو. سيليكسيون لي زافيرماسيون إكزاكت إي كوريج سيل كي سون فوس. هنا هنا نشوفوا لي زافيرماسيون نديرو هنا فغي أو فو، إلا كانت فو راه نصحوها. A. Un liquide prend la forme de son récipient. Il a un essai. Il y a un chèque de l'iné. Il a dit que j'ai un chèque de l'oua. Il a un jour la faille. C'est vrai. B. Quand on transphase un liquide, son volume change. Il a un dernier ligne matériel. Sphère. Il a sphère de l'oua liquide. Mais l'iné est l'iné. تقريبا فرغناه في واحد الاناء ثم عاودنا فرغناه في واحد الاناء، واش الحجم تيتغير؟ نو كون ترانسفاس سون فوليم نو شونج با، اي الحجم ما تيتغيرش لان ما ضيعتي ما والو، ما تيبقى نفسه. مثلا شديتي ايترو درتي مثلا في واحد الاناء وعاودتي غيرتي واحد الاناء اخر درتي فيه ايترو تيبقى ايترو، تيبقى ان ليتر. اذا فو كون ترانسفاس تصفيق هي نديرو ان ليكيد son volume ne change pas. C. La surface libre d'un liquide est verticale. La surface libre d'un liquide est radimatique fois horizontale, mais verticale. Il est radimatique au fourré, mais amoudi. Il est faux. La surface libre d'un liquide est plane et horizontale. Il est plane. بلان اي هوريزونتال. هنا انا نقول لك فيرتيكال نقول لهم هوريزونتال. دي ان غاز بو شانجي دو فورم مي با دو فوليم. هنا ان غاز يشانج بو شانجي دو فورم مي با دو فوليم. اذا الجمله هنا فهي خاطئه. بو شانجي دو فورم مي يشانج دو فوليم. Idem, je me la rate à fond. Un gaz peut changer de forme et de volume. Dans ce cas, on a les SOD et dans ce cas, et de volume. Idem, fait quoi? Tu traites les chaque dialo, tu traites le hajm dialo. Lena, il occupe tout l'espace, les nateaux. E, un solide peut changer de volume mais pas de forme. Et là, c'est là, un solide M, mais c'est un endroit là compact. هنا درتها ولكن ماشي نون كومباك، اكثر الاجزاء كلهم شي كومباك. ان سوليد بو شانجي دو فوليم، قلنا بان لو سوليد نو بو با شانجي دو فوليم، نو بو با شانجي دو فورم بالنسبه لسا سوليد كومباك. اذا جمله فهي فو. اذا ان سوليد اي ان الجسم الصلب فانه تيبقى دائما الفوليم ديالو ثابت وكذلك الشكل. اذا ان سوليد نو بو با شانجي دو فوليم اي دو فورم. هذا هنا هضرنا على سي لو سوليد اي كومباك وهو متراس. اذا هذا بالنسبه لينا ليكزارسيس 10 ليكزارسيس 11. او روفوار ا لا بروشين.